أعزائي الكرام، أعزائي الكرام. يا أستاذ، هل نبدأ؟ اهلا وسهلا، مرحبا بكم في هذه الحصة هذه من اجل الكذب. يستمر بوكذبون في الكذب، وتستمر البروباغندا نتاعو في الكذب وفي الادعاء ما ليس حق. سجل يا تاريخ واكتب يا سلنقح. ان الناس تجهل الجزائر، ما يعرفوش الجزائر. من نحن؟ شكلها حتولع نار. وماذا نريد؟ قول انت بقى. احنا الجزائريين. حد بقى يسمعنا كلمة حلوة كده. 4500 سنة. هذا. Normalement هذا ال numéro ماهوش بعيد عليا. عاد غادي تشوف الفراشة في الحيوان كي دايرة. عدد مليونيرات الجزائر يزيد عن 4500 مليونير. لاحظوا العدد، لاحظوا العدد. المندرج ضمن مسار المنشآت الطرقية على مسافة 4500 كيلومتر. ثم قال ماذا؟ تم توقيف سيارة سياحية على متنها خمسة أشخاص. انت تتكلم جد؟ 4500 قرص مهلوس من زيادات في الأجور تتراوح ما بين 4500. يخرب بيوتكم واشوف الكذب عادي في التلفزيون عادي. ثم قال ماذا؟ وين زدنا 4500 طن في الشهر تاع غبرة الحديد. مسؤول يطلع يكذب بفجاجة. نفس العدد بدون أي تغيير ولا في أي رقم. أكثر من 4500 سجل تجاري جديد. كذلك تم حجز أكثر من 4500 مصحف للقرآن الكريم. نسبة الإنتاج الفلاحي حوالي أكثر من 4500 مليار دينار جزائري. لا داروا عملية إحصائية ولا خرج في راسه وظهر له الرقم هذا. ما كاش الضحك، ما كاش اللعب. في حملة لغرس 4500 شجرة. هذه من الأمور العجيبة، من المعجزات ديال حظيرة الجزائر. ثم قال ماذا؟ تم منح أكثر من 4000 تأشيرة حتى الساعة. إحباط محاولة تهريب 4500 قرص مهلوس. إنها المخدرات. شبكة السكة الحديدية التي تمتد على أكثر من 4500 كيلومتر. هاو جا القطار تاع تبون. في الجزائر وصلوا لمرحلة يرثى لها. يعني حتى الخصوم تاعنا ما همش فاهمين واش صرا في هذه البلاد هذه. عشان احنا مش فاضيين. هذا الكذاب نتاع تبون ومن معه يكذبون على الناس. بدلوا بعدا غير شي شوية في الارقام، بدلوا غير شي شوية في الارقام. واش نتوما جبتوا نفس الرقم؟ يجري في الجزائر يدل على بؤس النظام. اكذب بقى، علي المستوى. تفضل احكي. 5,630,000 شهيد، 5,630,000 شهيد. دخلنا عليك والله. 5,630,000 صوت. ايه ده؟ انت شفت بيقول ايه؟ الشهداء ناضوا من القبر وتجمعوا وجاو صوتوا على تبون ورجعوا. لا حول ولا قوة إلا بالله. 5,630,000 شهيد، والمصوتين على تبون هما 5,630,000 مصوت. لا والله، إن لم تستعي افهم ما شئت ما تشاء. ها؟ إن لم تستعي افهم ما شئت ما تشاء. عاودي عاودي. إن لم تستعي افهم ما شئت ما تشاء. أنا عايز جملة مفيدة، قول لي جملة مفيدة عشان أفهمك. خصها تدخل القاموس الناخب الشهيد. ونعرف باللي 1 + 1 = 2، لا يساويش 3. يكذبون بشكل غير مسبوق. الجزائر قوة، قوة ضاربة. نعم يا أختي. الله يعطيني وجهك ادخل بحمام العيالات. انتم مجانين، انتم عاقلين، عندكم عاهات نفسية، عندكم عاهات فكرية. خلعناش الناس. الحمد لله الجزائر لاباس عليها سيدي، واش بيك؟ كيف نتعامل معكم؟ والله احنا احيانا نقول انتم مش طبيعيين خالص. مع تبون لعهدة ثانية وربي يجيب الخير. الله يعطيكم الغرق جملة. تحيا الجزائر، تحيا الجزائر، تحيا الجزائر. نعم. هذه هي الجزائر، هذا هو العالم الآخر، وهذا هما الكراغيلة. لانهم عالم اخر زي ما قلنا، عالم مش معانا في الدنيا، عايشين في خيالاتهم وبطولاتهم العبثيه. يعني في الناس مع من حشرنا الله في الجوار. اقول لكم حاجة، ربنا ياخدهم ويريحنا من خلقهم. جاتهم القرف، قرفونا، مقرفين مقرفين.